اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سلام دے بعد کافی میݙے عزیزیں اور دوستیں دی فرمائش ہوندی ہے، خورشید بھرا کراس پٹھاں پہلا سوا لازمی ݙکھایا کر۔ میݙے دوستو، عزیزو، بھراوو تے مٹھے سڄݨو، میݙی سرائیکی زبان دی سرائیکی اچ ویڈیو اور اچھے جانور اور اچھی ڳالھ اور نیک مشورہ ہر ویڈیو اچ تہاکوں ݙیندا رہندا، ہر ویڈیو اچ تہاکوں اچھے توں اچھا جانور ݙکھیندا رہ ویندا۔ میں سب توں پہلے اے دعا کریساں، جتھاں جتھاں میݙے عزیز بھرا دوست رہندن، ساریں کوں اللہ سلامت رکھے اور خوش رکھے۔ آندے ہیں کاروبار دی طرف، جانوراں دی طرف۔ اڄ سوہݨا سائیں، مٹھا سائیں، ݙو پٹھن میݙے کولوں، 9 توں 10، 10 مہینے دیاں، منہ کھیریاں۔ ہک مہینہ 15 ݙینہہ، میں زیادہ نہیں آکھ سڳدا، انہیں دی خذمت کریسو، اے کراس تھی ویسن۔ اڄ تہاکوں اے ملسن پٹھیں دے حساب تے ݙیساں، ݙوہی کوئی گھنسی ݙوہی ݙیساں، ہک گھنسو ہک ݙیساں۔ سوہݨا سڄݨو، کئی ݙینہہ دے بعد اے ٻکریں تبدیل تھی ویسن۔ اللہ دے فضل نال، اللہ دے حکم نال، روزی رزق دا مالک اللہ ہے۔ تو ٻکری دی قیمت ول ٻکری دی ہوندی ہے اور پٹھ دی قیمت پٹھ دی ہوندی ہے۔ اڄ تہاکوں ملسن پٹھ دے حساب تے، قیمت وی ݙسیساں اور چلا پھرا تے وی ݙکھیساں اور ویڈیو مکمل ݙیکھݨی ہے۔ میݙی محنت دا صلہ آپ لازمی ݙیوݨے۔ ہوندا مقصد اے ہے، روزانہ تہاکوں نویں ویڈیو ݙکھینداں، نواں جانور ݙکھینداں اور علاقہ وسیب ݙکھینداں۔ میں تہاݙے واسطے محنت کرینداں، محنت مرینداں، تہاکوں نواں نواں شوق لوینداں، منڈیاں ݙکھینداں۔ تساں تھوڑی جئی محنت وی ہک کیتی کرو میݙے واسطے اور میݙے ٻچیں واسطے، میݙی روزی واسطے۔ جیڑھا مسلمان بھرا عزیز دوست کہیں دی روزی واسطے ٹھردے، او کہیں دی محنت ضائع نہیں کریندا۔ آندے ہیں پہلے نمبر تے، اے پٹھ 9 توں 10 مہینے دی، کالے ڈبے نے کوں، سنگ پچھوں تے مڑے ہوئے۔ ایکوں اساں ناگری آکھ سڳدے ہیں اور کراس وی آکھ سڳدے ہیں اور بیتل وی آکھ سڳدے ہیں۔ ٻہوں دودھ ݙیوݨ والیاں اے ٻکریاں ہوندین اور ٻہوں لمبے چوڑے اور وزنی اے پھلڑے ݙیندین۔ آندے ہیں ݙوجھے تے، اے لال کلر اچ، سنگ پچھے تے مڑے ہوئے، طوطے شیپ اچ۔ ایکوں وی کراس وی آکھ سڳدے ہیں، بیتل وی آکھ سڳدے ہیں اور ناگری نسل جو کھیر ݙیوݨ والے او وی آکھ سڳدے ہیں۔ میݙے دوستو، عزیزو، اے ݙوہی بھیݨیں ہن۔ کٹھے گھنسو، کٹھے ݙیساں، کلی کلی گھنسو، کلی کلی وی ݙے ݙیساں۔ اے چلا تے ݙکھینداں اور قیمت وی ݙسینداں۔ اے ادا پہلے نمبر آلی، ٹھیک ہے ونڄ۔ چلدی پھردی تلے اتے ݙیکھ گھنو۔ میݙا ہک اصول ہے اور میݙا اور میݙے فارم دا، میݙے ذہن تے دماغ دا۔ جانور ٹور پھیر تے چلا تے ݙکھینداں، چھوڑے دا۔ اے پہلے تے سئیں اور ݙوجھے والی وی آ ویندی ہے۔ اے سوہݨا سئیں ݙوجھے آلی، ٹھیک ہے ونڄ۔ اے سئیں ݙوجھے آلی، چھوڑے دا۔ ایویں ہوسن جیویں ہک سدھیاں، اساں اپݨا سرائیکی زبان وچ آہدے ہیں، لکڑ دی طرح۔ ماشاءاللہ، اے گھنسی نے کو نصیب والا، چھک دا ݙوہی کٹھے چھوڑ۔ اے گھنسی نصیب والا اور قسمت والا۔ اڄ قیمت پٹھیں دی گھنساں تے کئی ݙینہہ دے بعد اے ٻکریں تبدیل تھی ویسن، تساں ہک وی نہ ݙیسو۔ قیمت فائنل اور فکس ہوندی ہے میݙی، ہک ہوندی ہے، ہوں توں ٻی قیمت نہیں ہوندی، کمی کوتاہی میں نہیں کیتی، جو گنجائش ہوندی ہے میں ݙس ݙینداں۔ ٹھیک ہے نا میرے عزیزو، دوستو، بھراوو تے پیارے سڄݨو، قیمت تے آندے ہیں، جوڑی کوئی کٹھے گھنسی، فائنل اور فکس 80,000 روپے دی جوڑی۔ کلی کلی گھنسو، جیڑھی وی تہاکوں پسند آوے، رتے کلر والی اور بلیک والی 40 دی ہے۔ ٹھیک ہے نا میرے سڄݨو، دوستو، اے تہاݙے اکھیں دے سامݨے چردیاں پیندیاں، بھڄدیاں درکدیاں، اے ہے میݙا کم، میݙا اصول۔ ہک مہربانی کریسو، اینڈ they وچ ایہو کجھ آکھساں، میݙے کولوں سودا گھنو یا نہ گھنو، او تاں نصیب دی ڳالھ ہے۔ تے ہی میݙی ویڈیو کوں۔